سلام سنگت دوستاں، پرمڑائی چاروکاں، اے واجہ مردے۔ پرویز جان، ترا بوتلے آپ دستا ہیں، تو کجا گو؟ ما واجہ روگا ہے لبلیکا۔ او۔ اور سفرا پیسر آپ ضروری ہے، لازم ضروری ہے۔ او نا؟ سفر توکا لازم آپ ضروری ہے، اول آپ۔ آپ، ما ہمشی در اتکگیں گاڑی زیریں انشاءاللہ۔ دیم پہ لبلیکا۔ او، دیم پہ مرشی لبلیکا۔ لبلیکا۔ اور گھنٹی بٹن بھی حال نہ بے۔ سنگت دوستاں، ما ہمشیں گاڑی نشتگیں۔ او دیم پہ لبلیکا انشاءاللہ شمارا دیم ترا گشان بیں اور پیش داران بیں۔ ما واجہ ہمشیں اسٹیبل اچی در اتکگیں، گوں پرویز امام کاشاپی ہمراہداری ءَ۔ او ما سلامتی پہ لبلنک نیمگا ایشیں روگا ایں۔ او چاراں بے پرویز جان، تو چیزے گوشگ لوٹے؟ گوشگا تا نے، ویڈیو مکمل بچارے نے۔ او۔ گڑا شما سمجھا کے، گڑا شما وت قاعدہ وزٹ کنے جاگا۔ کہ ما کجا شتگی مرچی؟ ہاں، کجا شتگی؟ گڑا چاروکاں، اے دوار اچے پد اے استیں بورڈے لگتا۔ ہاں؟ اے لبلنک گاڑی نے مارا ہچ نہ کن۔ ما نوں اشی لبلنک راہ گپتا۔ بلے اے روڈ سجہا دیما کچا ایں ادا چی پد۔ او نا، اے کہیراں گندے، اے کمو زوم کناں شمارا پیش داراں۔ او باقی ما ہمشی روگا ایں۔ شمئے ہمراہداری لک منت۔ او پرویز امام کاشاپی مارا گوں ہوار ایں۔ ہاں پرویز جان، چیزے گوشگ لوٹے؟ چھٹی گپتا ہاس شما واسطہ۔ چیا کہ ما استے سنگت و دوستاں لبلنک پیش دارا لازم۔ پیش دارا لازم، لازم۔ یار، من چھٹی گپتا، منوار بیتگا، آفس والا فون کرتا، آیا فون کرتا۔ انگت ما ویڈیو نہ چارے یار۔ چارنتی، چارنتی، ہاں، لازم۔ لازم شمارا ویڈیو چارے گی۔ ہاں، اور واشی، واشی سین پیدا کے دیما بچارے کم کے بعد۔ او نا؟ مکمل لبلنک ظاہر بی۔ اشی وجہ۔ اے دیما روڈ انت، ما روگا انشاءاللہ دیما رویں، شمارا پیش داریں۔ میں کیمرہ سک سرگا ہے، کچا ہے وجہ۔ پرمڑائیں چاروکاں، آ جاگہ ما کمو زوم کناں۔ مئے عمرہ کے سنگت و ساتھی کہ مئے اے نندگے جاگہیں ٹکانے، ما ہمے دستیں کائیں پکنک وغیرہ کنیں۔ اے جاگہ روزرد ٹیما سک وش و جلوناک و خوبصورت بی۔ لبلنک کسانے بوڑے و باقی اے استیں راہ انت۔ اے واجہ انٹری استیں لبلنک۔ اے واجہ پارکنگ ایریا ایں، ما ادا استیں رویں گاڑی پارک کنیں۔ ما گاڑی پارک کتا وتی سلامتی۔ پرویز جان۔ ہاں۔ بری گپا گوش دار۔ ہاں۔ تو مارا برے چائے پکوڑا بوار، تو مرد رو انٹری کا واشترے نے۔ تو ساری برو بہتر، دم بر، دم برگا چی رند پدا رندا۔ تو ہر جاگہ تو برو تربتی گوکی ہے، ہر جاگہ چیزی کنے چران ہے۔ ہوٹل واسطے نظارہ خوشتگی۔ آؤ نا۔ اے واجہ اشی انٹری استیں دروازگے۔ ما ہمشیں روگیں توکا۔ رویں پارک ءَ انشاءاللہ۔ واپسی ءَ کہ کائیں؟ انشاءاللہ چائے پکوڑا ہی۔ چائے پکوڑا ہم سک جنانے۔ ہاں نا۔ تو واجہ تربتی گوکی ہر جاگہ کہ تو گندے نا، کافتیریا، ہوٹلی چیزیں نا۔ لاپ پہ رو دیتا مرچی۔ ما وہ نزانے تو ڈیڈ کا ڈیڈ کا خیر ہی ترا۔ لاپ دات۔ مرچی ترا من ترینا پورے پارک ءَ۔ لاگر پہ ملے۔ لاگر پہ ملے۔ انشاءاللہ۔ ما گوشگ لوٹاں نی سین ہمشے وشیں وشیں ہمدا ظاہر با۔ ہاو نا۔ او دا چارا روچ یار، روچ سک روچ۔ کمو روزرد بی بی وشے نا۔ ارے توکا پدا انشاءاللہ او دا کمو موسم وشتر بی۔ ہاو نا۔ منتوار اللہ۔ چاراں بے لازم۔ اور مڑائے چاروکاں اے جاگہ زمستان کہ بی دوڑا مردم وتی تمبواں چیزاں جناں نندگے جاگہیں پکنک ءِ مردمانی۔ واجہ پرویز امام کاشاپی۔ ایشی لاپا کسان کنا۔ نی تچانے ہمیشہ۔ ادا پشی ترگا ہے خیر۔ اے واجہ تئی مہر آ مہر۔ بیا ادا، بیا، بیا۔ مردم ارجا جا۔ رامگی پشوے۔ بیا، بیا۔ مارا ہچ گون نہیں یار۔ پکوڑا من نگے پرویز کو بگر من نگے۔ ما ادا چی گوزیں آ سائیڈ رویں انشاءاللہ۔ سنگت و دوستاں، گوں پرویز امام کاشاپی ہمراہی ءَ ما آپا ماندیانے۔ وشیں آپی یار۔ وشیں۔ دل گوشی جہانی بشود استاد۔ تئی دوا اے، دے دا جا شود دریا ہے۔ بیچارے وشیں آپی۔ انہ، انہ، نہ کنے، نہ کنے۔ نہ کنے، ای وجہ جا شود کے جاگہ نہیں، تر کے جاگہ۔ وشیں یار، وہ اے نظارہ وجہ اچھا۔ پرویز امام کاشاپی ہیں، میں جان شودا۔ او یار، وشیں آپی مہم جان۔ من ترا یاد کنگا نے، آپ سک وشیں۔ زبردست، آپ سرد پدا اندے۔ او مزہ سک سارتے بھائی، آپ سارتے، سک سارتے۔ ما آپا ہمشی ماندیانے۔ او باقی پرویز جان، آپ دراہ کے راہ ہیں۔ گئے چمپل ایر کا۔ پرویز جان، کجا ہم روگا ہے؟ پرویز جان ہمشی اتکا ادا۔ اے بنڈے کرا کہ آپ درا۔ وہ لازم ہمیں تو بنا پر۔ ہاں؟ اے وجہ۔ سبحان اللہ۔ اے وہ پے پے بیٹھی تھا۔ تو جی۔ بنڈے آپ درا گئے نے۔ تو جی۔ ہاں۔ خوشی جاگے یار۔ اے وجہ پرویز جان ما آورتا ادا کہ اشی ادا آپ درائے گئے بنڈا چی۔ و باقی اے ماہیاں۔ لوگو ہر چیز کے بنتا دلے لوگو ہیں، ہر چیز کے بنتا دلے لوگو سرا بنتا۔ او باقی اے وا جاگہ شما زانے۔ اے وہ جاگہ ویڈیو ہم شما دیستا۔ او پرویز امام کاشاپی ہے یک بلائیں خوبی ہے کہ پرویز امام کاشاپی ہفتگی یک رندے لازم منا بیگار کن کہ استاد منا بر۔ لازم یار، دل چارگی گئی منا۔ اے دلانی چارگا بس کے۔ ادا ما قائم نے طبیعت خوش بی۔ او نا؟ پورا پریشانی مریشانی درو دیر با۔ ترا و دلی ونی۔ دلی نہیں بلے انسانی۔ پرویز جان وجہ فیورٹ جاگہ ہیں۔ ہر وقت پرویز گوشی بی منا لازم ہفتگے سرا یک بری ادا بیار۔ لازم، لازم یار۔ اے ہما جاگہ وجہ کہ پرویز اکثر بیشتر زیارت جاگہ ہمشی کہ مچھیانی چارگا پرویز خاص کے۔ اے جاگہ، اے جاگہ۔ اچھا، ما کپت۔ اے وجہ پرویز امام کاشاپی ہیں، اشیں کو ماہیا لیبا ہے۔ آپ کم ہے کہ آپ استیں گرما گئے۔ اے وجہ مچھیاں شاں۔ ماہیگاں، کل پرویز کا۔ اے وجہ ماہیگاں۔ اے ماہی، کچھ؟ یار، چی مہم یار، بیت پکنکی ہم لوگ گرے، ما تو شکار کا ماہیگا نہیں۔ شمارا اے لوگو میں پیش داراں کنے، ہر چیز لوگو دلے گی۔ ابھی تی تمنا پورا ہو پرویز جان؟ ہاں یار، طبیعت وش ملے، نو شدیگ بیگا کم۔ رویں، رویں، ہمو تو کافتیریا انشاءاللہ پکوڑا چائے جنے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تو ہچ مگنداتے۔ پرویز جان، برے حالاں بدے، پرویز جان۔ یار، اشاں صغیر بنڈ زرتا دلے بنائے تا۔ ادا مطلب اشاں ہر چیز کے جوڑ بوتا، پہ دل جوڑ بوتا۔ دلے لوگو ہیں، دلے۔ دل بہا بیتا پہ زر۔ دل بہا بیت پہ زر۔ اے پیم بوت نہ کن۔ دلے کہ بے مراد و آشوب زدیں و فراموشیں دردانی زرا گوں سبا کتگ۔ زورے چداں چہ گوں وت منا برے۔ سہبے منی تو رژنیں بیگا پدا کتگ۔ و دورے صدو ء دروشم کیا ببات پر تو۔ و مہرانی مہر کی حفیظ گوں تو کیا کتگ۔ پرویز جان، اے وجہ امارات جھنڈا ہے۔ پرمڑائیں ہمراہ داراں، اے برزگ ء سرا بیگاہ کہ بی مغرب، مغرب ء چہ پیش اد نندگ و نظارگ ء چارگ باز وش و باز جوان ہے۔ اے سیڑھی و پرویز فیورٹ سیڑھی ہیں کہ پرویز امام کاشاپی گوشی۔ ما اشی توکا بنندا۔ کہ ما اشی توکا نندا لازم المی کہ یک ویڈیو بی یک ویڈیو بی پتو۔ او لازم شمار پیش ادارا۔ اے چاروکاں، اے پرویز امام کاشاپی سیڑھی ء توکا پترت۔ پترت تو گندگے منا۔ جی لازم سیڑھی ء توکا روا۔ اے وجہ سیڑھی ہے۔ او باز جلوناک و باز خوبصورت اس نے جوڑ کنگ ہوتا ہے۔ ماشاءاللہ۔ او باقی یہ جاگہ یار ہر کس کہتے دوبیا یہ جاگہ نیت وزٹ نہ کوتی ولا مزہ نہ دا یا۔ بزا دوبیا نیت کا۔ بزا دوبیا نیت کا۔ نیت کا دوبیا۔ اچھا۔ منت وارا۔ امام کاشافی اور منی نندگے جاگہ ایشیں خاص ما ادا کائیں نندار وحدہ۔ اے دلے سائگے چیرا۔ واہ یار۔ ہاں؟ منت وار۔ اے وجہ دلے سائگے چیرا منی نندگے جاگہ ہیں۔ مار وقت کائیں ادا ہفتگی یک باری کائیں لازم مل۔ ظاہر ہیں دل، ظاہر ہیں وجہ دل، ظاہر ہیں۔ استاد، ای سینا بچار چون وشیں جاگہ یار۔ ہمو ہفتگ وجہ پرویز امام کاشافی دلے تمنا ہے کہ لازم من ادا بیار۔ اے ما برزگی سرا ایں، پورے لولے کہ دا چی ظاہر ہوگا ایں۔ او شما بچارے انشاءاللہ شریں وڑی ہے انشاءاللہ۔ او شما سمجھا کے تو ادے آہگ شما مجبور بے انشاءاللہ۔ لازم، لازم۔ پرمڑائیں ہمراہداراں، ما ہمشیں جلگ ءَ ایر کاگ ءَ ایں۔ او اے دیما ظاہراں اے نوکیں استیں کیمہاں، اے استیں زمستان ءَ ادا مردم کرائے سرا ننداں۔ او باقی شپے شپے دو دو شپ باز خوبصورتیں اور جلوناکیں استیں جاگہے۔ ما واجہ ایر اتکیں بلے پرویز امام کاشاپی پش کپت کہ من لازم دلانی تہا ننداں، دلاں بوچناں و درکایاں۔ نوشے پیداکے واجہ۔ بیا واجہ، بیا، بیا، بیا۔ اے واجہ پرویز امام کاشاپی نشتہ گوں ماہیا لیوائے۔ سوڑ ماہیا متا چی؟ او دستا چو آرام سرا ایر کا، چو دستا تو ایر کا، دستا مسرے۔ ایر کا، ایر کا وت کائیں سجانی۔ اے واجہ اے ندارگیں ادے، باز خوبصورتیں ندارگے۔ پکنک پوائنٹ ایریا اے۔ او باقی ہمودا کہ ما راہا پیداک اتیں، ہما راہا کئیرانی استیں کرا ہمودا جاگہ اش شر کتا۔ ہمے جاگہ استیں نندے و پکنک کنے، پکنک پوائنٹ باز جوانے۔ کاشاپی ہمشی ماہیانی گوما لیوے کو درتکا پیداکے۔ او بھائی، شمئے ہمراہ داری ءِ چارگ ءِ لک منت۔ ما ہمیشہ کسانیں سفرے جا و پرویز امام کاشاپی ءِ دل ءِ واہشت و ما ہمیشہ پورا کتا کہ پرویز امام کاشاپی ہر وہد ءَ گوشی کہ بھئی استاد منا لازم ہفتگے سرا یک بری بر۔ ادا ما کاویں من طبیعت خوش بی۔ طبیعت تی وش بی نا؟ پورا، پورا تک۔ ہمی من کار کناں ژندا نے۔ او۔ ای ژندی ماندی درو درکاں ادا۔ او۔ ادا من گندم طبیعت باز وش بی۔ اے پرویز تو کجا شتگے ایشی؟ ادا شتگ کہ استاد ایون دلی۔ تو برے ترا چاہ پکوڑا ورگی نے؟ دم مکن نا تو شموتی لاپا کسان کن اور تو دم برتا۔ اے وڑی و نہ، اے ورزش است بیسٹ جاگہ اے۔ ایکسرسائز کنگے پرویز است قدم جنگا بل تو استا۔ بیا، بیا رویں اوڑا۔ اے واجہ پرویز امام کاشافی جاہلی کنگا کہ میں در نیایا۔ پرویز بس درا جان۔ نا، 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 ای کارا نہ کنے۔ یا اللہ، برے، برے، برے۔ الا، الا۔ ٹیم بو ہست، بلے جان نشودے۔ ہاں، جان مشود۔ اے واجہ ما ماندیانے ہمیشہ درآیگا ایں، انشاءاللہ۔ ما ماندیانے ہمیشہ، پرویز۔ بیا بھائی، ماندیانے ما روگا ایں واپس۔ وشے آپی سنگتا۔ ہاں نا۔ ہاں۔ لازم وزٹ بکنا بھائی، استے لو پوائنٹ اے۔ بلے زمستان ءَ، زمستان ءَ۔ ما نوں گرماگا ہمے واسطے ویڈیو دیگا ایں کہ ما و ہم وقت کائیں ادا۔ چیا کہ استیں روزرد ءَ چہ پد، یعنی عصر ءَ چہ بعد روزرد ءِ وہدا اے جاگہ سک وش بی۔ بلے کائے چاہ پکوڑا لازم بیار۔ لازم، لازم۔ ہاں، آودا سک وش ترا ما گران دی، اڑے دلا بدار۔ ہاں۔ پرمڑائیں ہمراہداراں، ما سلامتی ہمشی وتی لو لیک ءِ ٹور جتا۔ دیم گاڑی ءَ روگا ایں۔ نی رویں گاڑی ءَ اور انشاءاللہ یہ چہ پد ما رویں انشاءاللہ ایکسپو لیک ءَ۔ او اودے او ندارگا چیزا شمارا پیش داری انشاءاللہ۔ انشاءاللہ۔ لازم چارگا بے۔ او گھنٹی بٹن۔ گھنٹی بٹن لازم ہے۔ لازم ہے، ہاں، الم ہے۔ لازم، لازم۔ منوارا چاروکانی، او گوشداروکانی، او کمنٹس کنوکانی۔ اور انتظار ابے کہ ایکسپو لیک۔ آ، دیت کہتے شمے دیما ویڈیو۔ انشاءاللہ۔ باندا پونشی کہ انشاءاللہ۔ سلامت بات۔